نظر چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چو گپ تران کنگ ءَ اتیں مئے کیچ بیورو چیف ماجد صمد کہ آئی ءَ اے گرینڈ جرگہ یا بلیدہ ءَ ہمینچو روانک، ریلی یا مظاہرہ کنگ بوتگاں، منشیات ءِ استعمال کنوکانی خلاف ءَ یا ہما کہ منشیات مزنیں پیمانہ ءَ بہا کناں، دومی نیمگا اے واحد تحریک ایں کہ آ منشیات ءِ خلاف ءَ بندات کنگ بوتگ۔ بلیدہ زامران ءِ مردماں انسداد منشیات کمیٹی بلیدہ زامران ایشی ءِ نام دیگ بوتگ۔ چونکہ مکران ءَ مزنیں پیمانہ ءَ نشہ کہ استیں، آ بہا بی و نشہ کارمرز کنگ بی و ایشی ءِ گرودار کنگ ءِ ہاترا ہما حکومتی ذمہ داریاں یا پولیس ایں، لیویز ایں و دومی نیمگا لا انفورسمنٹ ایجنسیز آں کہ ہمک دو قدم ءِ سرا تہ چیک پوسٹ گندگا کہاں، بلے بلوچستان ءَ خاص طور پر مکران ءَ مزنیں پیمانہ ءَ نوجوان بلوچ ورنا کہ استاں نشہ ءِ آماچ اَنت۔ تو بلیدہ ءِ منشیات ءِ خلاف ءَ تحریک کہ استیں، چہ حدا داں منشیات ءِ روک تھام ءِ گرودار ءِ واستہ کارگر ثابت بی؟ گپ ءُ تران برجاہ ایں، غلام وداری کنگا ایں۔ احمد اقبال بلوچ صاحب، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، وشنام بات۔ مہربانی۔ سر، ما گپ کنگا ایں بلیدہ، چونکہ یک تحریکے بندات کنگ بوتہ منشیات ءِ خلاف ءَ، چونکہ منشیات یک ناسوری، یک انچیں لعنتے، خاص طور پر مکران ءَ تقریباً 60-70% نوجوان کہ استاں منشیات ءِ شکار آں۔ تو بنیادی طور ءَ منشیات ءِ خلاف ءَ بلیدہ زامران ءَ بندات بوتگیں اے تحریک کہ است، شما ایشی ءَ چہ پیم چارے، اے نشہ ءِ خلاف ءَ یک دیمترا چونیں یک تحریکے بوت کن یا چہ وڑیں تبدیلی آورت کن؟ منت واراں الطاف صاحب۔ منی نزا اے باز جوانیں تحریکے۔ ہما مردمانا اشی بندات کتا، ہما مردمانا اے مارتا کہ اے مئی سماج واسطہ، مئی چاگرد واسطہ، مئی ورنا واسطہ، مئی مردمانی مخلوق واسطہ یک تباہی و بربادی منشیات و اشی گرودار ہر حال بیگ لوٹی، ما انا سور سلام پیش کناں۔ اے اشانی انچیں مزنیں ہمت ایں اور جرت ایں کہ مروچی چکا مخلوق درتکا اے کاز سرا کہ بلوچستان ءَ خصوصاً بلیدہ ءَ یا زامران ءَ جو استیں اے منشیات جو استیں نا خلاص کنگ بہ بی، پرچا کہ ہر مات ءِ چک ءَ ہما وہدے وتی چک ءَ گندی کہ یک شریں خوبصورتیں یک سمجھداریں منی زاگے بوتا اور منشیات ءَ کپتا، بالکل بڑو پیم دگہ پیمے ءَ، ایشی ءَ گنوکی ءَ گپتا، اے سامان ءَ بہا کاں، اے کسی لحاظ ءَ نہ کاں، مروت ءَ نہ کاں، اور چاگرد ءِ توکا مات پتانی چماں، آئینی پیرکانی چماں، آئینی بلوکانی چماں جال کاں۔ اور اے وقت ءَ بلوچستان ءِ توکا یک وبائے ہنچیں اتکا کہ منشیات انچو عام ایں اور ہما منشیات بہا کنگ ءَ آں، آ اے چرت ءَ نہ جنگ ءَ آں کہ ما وتی پاد ءِ سرا وت جو استیں نا تپر جنگ ءَ ایں، وتی پادانا وت گڈگ ءَ ایں۔ منی نزدیک ہمیش ایں کہ اے جرگہ جو بیتا، اے باز کامیابیں جرگہ بیتا۔ ایشی ءِ انتظامات کنوک، ایشی ءِ تہا بار زوروک، ایشی ءِ تہا ہرچ مردمے ءَ کمک کتا، چاہے آ گسا چہ درتکا، اے میدان ءَ اتکا مچ بوتا، یا ہما زالبول، مات و گوار کہ گسا نشتگا، آ درد ءَ مارگ ءَ کہ بابا اے مزنیں مصیبت منی سرا یک عذابے نازل بوگ ءَ ایں۔ ایشی ءِ گرودار جو استیں المی ءَ بہ بی، ما درستاناں سک باز ساڑائیناں کہ اشانی اے جدوجہد خدا بکن اے صرف بلیدہ و زامران ءَ مہ بی، اے گوادر ءَ بہ بی، اے پسنی ءَ بہ بی، اے تربت ءِ ہر میتگ ءَ بہ بی، سجی بلوچستان ءَ بہ بی، بلکہ ما گوشاں سندھ ءَ بہ بی، اے پاکستان ءَ بہ بی، اے منشیات مارا تباہ و برباد کن، مارا غرق کن، مارا ہچ جاگہ جو استیں نا مردم نیلیتے۔ تو ما اشانی اے سجی جدوجہد ءَ ما اشانا سور سلام پیش کناں، ہمے مخلوق ءَ جو اے جرگہ ایر کتا کہ بابا مارا منشیات جو استیں نا، اے تلف کنگی ایں، خلاص کنگی ایں۔ تو، جی۔ سر، انچو کہ ما گندگاں، انچو کہ تو گوشے کہ ما اے مزنیں انچیں ناسوری وبائے کہ چاگرد کہ استیں آ تباہ برباد کتا، غرق کتا۔ دومی نیمگا ہمے جرگہ کہ گوستگیں روچا بوتا، تو آنی چیزے جائز مطالبہ بوتگاں، تو آنی گوشگ ہمے بوتا کہ بلیدہ انتظامیہ چوڑیں سیٹ اپ نی، تو اسسٹنٹ کمشنر، تحصیلدار یا انتظامیہ دگہ مردم کہ استاں پابند کنگ بباں، علاقہ بننداں، موجود بباں، و آہاں اے لوٹ کتا کہ ما دراتکگیں ڈنا تحریک چلائینگا ایں، تو لیویز اور پولیس ءِ اہلکار کہ استیں آنی ٹیم را دیگ بہ بی و مارا کمک بکناں، منشیات بہا کناں یا استعمال کناں تو آ گرفتار کنگ بباں۔ آ یک منشیات بحالی سینٹرے ہم وتی کمک ءَ وت جوڑ کتا۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ حکومت ءِ چے ذمہ داری جوڑ بی؟ چونکہ منشیات ءِ روک تھام ءِ حوالہ ءَ ما گندیں کہ خاص طور پر مکران ءِ بلوچستان ءِ اے دگہ دمگاں حکومتی اقدامات کہ استاں گندگ نہ باں۔ حکومت ءِ چے ذمہ داری؟ مردم دراتکگاں، حکومت چے تعاون بکاں تاکہ اے لعنت کہ استیں مئے چاگرد ءِ سرا چے ہلاس بہ بی؟ بچا الطاف خان، اے 100 درصد حکومت ءِ ذمہ داری ایں۔ ہرچ ردیں کارے بی، غلطیں کارے بی، دزی ڈونگی بی، یا منشیات ءِ کارے بی، یا ہرچ گندگیں کارے بی، اے ریاست ءِ ذمہ داری ایں، حکومت ءِ ذمہ داری ایں کہ آ اے چیزا بداری، اے آئی ءِ جو مینیفیسٹو ایں، آئی ءِ جو آئین ایں، آئی ءِ تہا اے نبشتہ ایں۔ اے تو مئی ادارہ نی نزوری ایں، مئی ادارہ نی چم بندی ایں، مئی ادارہ نی شے توکا جو استیں، ما گوشاں کہ کرپشن ایں کہ آ اے چیزا جو استیں نا کنٹرول نہ کنگے آں۔ اگاں ہمکا پوسٹ اے وقتا بلوچستان ءَ ہستاں، ہما جاگہ تو برو، لیویز ءِ بھی پوسٹ یا ایف سی ءِ پوسٹ بھی ہستے، کوسٹ گارڈ ءِ پوسٹ بھی ہستے، آئی ءِ باوجود چون شنگ بئیگ ءَ؟ اور اے شنگ بئیگ ءِ ہرچ راہے ہستیں، ہرچ جاگہے ہستیں، آئی ءِ سرا حکومت ءِ اہلکارانی، مئی ادارہانی چم ہستاں، آئین ءَ بایدیں کہ آ اشی ءَ ہر ڈول ءَ بند بکناں، وتی رول ءَ پلے بکناں۔ اے عوام ءِ کار نہ، اے تو ورنایاں وتی مدد وت اے محسوس کتگ کہ ما تباہ بوگ ءَ، ما تو، مئی تو سجی نسل تباہ بوگ ءَ۔ اے تو اشان محسوس کتگ، لیکن اے حکومت ءِ ذمہ داری ایں، نہ صرف حکومت بلوچستان ءِ ذمہ داری ایں، بلکہ حکومت پاکستان ءِ ذمہ داری ایں۔ مئی نارکوٹکس ایجنسیز ہمکا ہستا پاکستان ءِ توکا، آئینی ذمہ داری، آئینی اہلکارانی ذمہ داری ایں۔ آئی ءِ سرا جو جرم ایں، آئی ءِ سرا جو تعزیرات ہستا، تعزیرات ءِ سرا عمل درآمد کنگ ءِ ضرورت ایں۔ اگر عمل درآمد نہ بی، گڑا اے تو یک باز منافع بخش کاروبار ایں۔ مثال ءِ گپ ہمیش ایں کہ تو یک ٹرک گندم روے بہا کنے، ترا رسیتے 50,000 کلدار۔ تو سئے پا جو ہستے نا منشیات بہا کنے تو ارباں روپی کمائینے۔ تو مردم گوشاں بابا ما گندم ءَ پرچا بہ برے کئی مزنیں وتی سرگزار بہ برے۔ ما اے تیلی تو اے منشیات ءَ مان کنیں اور ما ایشی ءَ بریں اور ایشی ءَ ما بہا کنیں، مارا ارباں روپی رسی۔ بلے آ اے نزانگ ءَ کہ بابا اے جو سلکارے کارے، اے باندا منی روچ ءَ، منی لوگ ءَ، منی گس ءَ، منی نظام ءَ سوچی، منی وجود ءَ خلاص کنتے۔ تو حکومت ءِ 100 فیصد ذمہ داری اور ہما ادارہ ایشی ءِ تہا جو حکومت ءَ نامینیٹ کتگاں کہ آیانی کار ہمیش ایں کہ منشیات ءَ بدار انت، آیانی سرا 101 درصد آیانی ذمہ داری ایں کہ آئی کار ءَ بداراں۔ ما تئی پروگرام ءِ توسط ءَ چہ اے مردماں تو ساڑینگ ءَ، ما تو حکومت بلوچستان ءَ جام کمال صاحب ءَ گوشگ ءَ کہ تو بگند، تو بچار، تو اشانا اپریشیٹ بکن۔ بالکل۔ اے بچار اے مردم درتکگیں، اکریں مخلوق درتکا، اے کسانیں گپے نہیں۔ تو منا بگو بلوچستان ءِ معاملاتانی سرا اے سیاسی جلسہ نہیں، اے یک پارٹی ءَ ارینج نہ کتا، اے کسی ءَ جو ہستیں وتی آئی ءِ سرا نیارتا کہ منا کوئی پاگے بندگ بہ بی۔ اے تو معاشرتی جیڑہ ایں۔ اے معاشرتی جیڑہ ءِ سرا حکومت ءَ، جام کمال صاحب ءِ حکومت ایں، آئی ءَ فوری طور پر ایکشن زورگ لوٹی اور ہما مردم اے کار ءِ تہا انوالو آں یا ہمے کار ءَ کنگ ءَ آں، ہمے مردماناں جو ہستیں اے منشیات سپلائی کنگ ءَ آں، آیانی کرا یک کاروبار ءِ ذریعہ بھی جوڑ بہ بی۔ اے بھی مئی بلوچستان ءِ یک باز مزنیں جیڑہ ہستیں کہ نوجوانانی کرا، مردمانی کرا روزگار نیستیں۔ نی روزگار نیستیں، آ ہمے نشہ ءَ کناں اور وتارا جو ہستیں دنیا ءَ چہ بے سد کناں اور ہما مردم ہمے نشہ ءَ کارگ ءَ آیان ءَ چہ اشان آمدنی رسگ ءَ۔ آ مزنیں مزنیں گاڑیاں سواراں، آ مزنیں مزنیں گس گرگ ءَ، آ پورا ارب پتی کرب پتی بنتگاں۔ تو ما اے سرپداں کہ ایشی ءِ سرا باز ساری ءَ کار بیگ بوتگی اتاں، باز پیشتر ایکشن بہ بوتیں، بلے چلو ہنی بھی بوتا اور ایشی ءَ زوت ایشی ءَ بند بکناں تو اے باز بہتر بی۔ پدا دومی تو گپ گوشے کہ ہمے تنظیماں، ہمے مردماناں جو ہستیں یک ری ہیبلیٹیشن ءِ منشیات ءِ یک اسپتال ءِ وتی مدد، وتی کمک ءَ وت پچ کتا، ایشاں پدا شاباش ایں، ایشاں پدا آفرین ایں۔ تو سرکار ءِ کار ایں۔ تو سرکار ءِ کار ایں کہ سرکار ءِ کارانا بکا اور وتی مخلوق ءَ جو ہستے نا چوشیں بدیں کارا چہ بہ بچارینی اور آیانی جو ہستے نا مستقبل ءَ شر بکنت۔ تو سر، انچو کہ تو گوشگا بے روزگاری گپ راست ایں کہ بے روزگاری ما گندیں کہ چاگرد ءَ ما شما وتی سفر کنیں چیک پوسٹاں تو منشیات، ہمے چیک پوسٹاں عام مردم کہ ہستیں، نہ جست کنگ بی، پرس کنگ بی، بلے منشیات مزنیں پیمانہ ءَ گوزی۔ و بے روزگاری ءِ گپ بی تو اے چاگرد ءِ توکا خاص طور پر مکران ءِ ما گپا جنیں، گوادر بی، کیچ یا پنجگور ءِ تحصیل یا یونین کونسل بنت تو اودا گیشتر کہ ہستاں آ نوجوان تعلیم یافتہ آں، آہاں ماسٹر کتا یا گریجویٹ آں، بلے بنیادی طور ءَ روزگار نہ بوگ ءِ سبب ءَ آ ہمے سلکاری ءِ نیمگ ءَ رواں۔ تو ریہیبلیٹیشن سینٹر ہم حکومت ءِ نیمگ ءَ خاص طور پر جو ضلعی ہیڈ کوارٹر آں، اودا چشیں تسلی بخش ریہیبلیٹیشن یا بحالی، منشیات بحالی سینٹر نیست ایں۔ تو محکمہ صحت کہ استیں ارباں کلدار ءِ بجٹ ایں، تو آ نہ ہیلتھ ءِ سرا خرچ بی یا نہ چوشیں منشیات ءِ گردار کنگ ءِ حوالہ خرچ بی۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ اے دگہ دمگ استاں، خاص طور پر کیچ ءِ یا گوادر ءِ یا پنجگور ءِ، تو آہانی تعلیم یافتہ نوجوان کہ استاں، چونکہ اے شروع کنگ بوتہ بلیدہ ءَ، تو آئی توکا ہچ سیاسی ایجنڈا نیست ایں، چونکہ تو گوشگا ئے۔ تو اے دگہ دمگانی نوجوان کہ استاں، آ چہ وڑیں اقدامات بکناں یا آیانی چے ذمہ داری جوڑ بی کہ آ ہمے وڑیں اقداماتی گامگیجی بزوراں تاکہ حکومت ءِ چم پچ بہ باں، ادارہانی چم پچ بہ باں کہ مہلوک منشیات ءِ نشہ ءِ خلاف ایں۔ جی بالکل، بچار اے ہر مردم ءِ چاگردی ذمہ داری استیں کہ وتی چاگرد ءَ بچاری کہ اودا چے سلکاری بئیگیں، چے آنگو مصیبت بئیگیں۔ بچار بلوچستان ءَ روزگار ءِ یک باز مزنیں جیڑہ استیں، ایشی ءَ چہ کس انکار کت نہ کن۔ نی آ جیڑہ اگر روزگار نہ بی تو ہما وقت انسان بے روزگار بی، آئی دماغ ءِ تہا وڑ وڑیں خیالات کایاں۔ آ دہشت گرد بھی بنی، آ منشیات ءِ کاروبار بھی کن، آ منشیات کشی بھی، آ جو ہستے نا گینگسٹر بھی بنی، آ جو ہستے نا گینگ وار بھی بنی۔ اے درا ہمیں سلکاری، اے صرف بلوچستان ءِ جیڑہ نہیں، دنیا ءِ تہا ہما جاگہ ءَ بچار تو افریقہ ءِ ملکانا بچار، گانا ءَ بچار یا دگہ انچیں ملکانا بچار، نائیجیریا ءَ بچار، ہمانگو اے منشیات سک باز ایں، آنگو تو لا اینڈ آرڈر ءِ 100% امن و امان ءِ مسئلہ ایں۔ یک دومی ءَ کشگیں، بلکہ آ تو انچیں مزنیں لارڈ جوڑ بیتگاں، ہمے منشیات فروش، تو اگر آیانی فوج ءَ بگندے تو گوشے کہ یک ملک ءِ آرمی آیانا گون ایں۔ تو اے تو انچیں، پرچا کہ اشی زر سک باز است، ہما مردم اے کاروبار ءَ کن، آئی ءَ زر رسیت۔ اور اگر اے وبا مئی تیوگیں بلوچستان ءَ بیتیں یا سجے پاکستان ءَ بہ بی تو مئی واسطہ تو باز مزنیں مشکل ایں۔ اگاں تو بچار، مثال من گپ دیاں، گپ تئی گونا اے کنگ ءَ آں، اگر ما کراچی ءَ بچارے، کراچی ہما وقت ءَ منشیات گیش بو، مئی ورنا، مئی نوجوان، شریں شریں مات پتانی چک اے ردیں کار ءِ توکا شتاں، کراچی امن و امان تباہ بو، لیاری امن و امان تباہ بو، پدا انجام چے بو؟ انجام ہمے بو کہ اے درا کشگ بیتاں، جنگ بیتاں، وت موتی جنگ ءَ، پدا ریاست ءِ آپریشنزانی توکا، کاؤنٹر ءِ توکا شتاں، پدا جو ہستے جیل ءَ بند بوتاں۔ فائدہ کئے بو؟ ماتانی دل ءَ جست بکن، آ وارے چمانی ارسا کسے بچاری نہ کہ بابا ایشانی گونا چے بوتا۔ تو ہمے وڑ اگر اے بلوچستان ءِ تہا، خصوصاً مکران ءِ تہا باز تیزی ءَ جو ہستے شنگ بئیگیں منشیات، اگر ایشی گرودار نہ بی تو اے بھی مصیبت ہے۔ پدا منشیات ءِ تہا بھی باز ورائٹی ہستا، اے صرف ہیروئن یا چرس یا کرسٹل ءِ مسئلہ نہیں، ادا شراب ءِ ہم مسئلہ ایں، ادا گٹکا ءِ ہم مسئلہ ایں۔ اے سجیں چیز مئی نوجواناں تباہ کنگ ءَ۔ اگر منی یک نوجوانے باز زبردست پی ایچ ڈی آئی ءَ کتا اور آ گٹکا ورگیں، اگر آپ کارپوریٹ ءَ برو کہ من تو نوکری بدا، اے نہ کن۔ آ گوشی تو تو بابا گٹکا ورگے، تئی تو دتان صاف نہ آں۔ اے مئی واسطہ یک مزنیں مصیبتے ہستے۔ ایشی ءَ مردم مطلب لائٹ مزیراں، ایون گٹکے ءَ بھی لائٹ مزیراں۔ اگر منی نوجوان اگر آئی ءَ گریجویشن کتا اور آئی دتان اگر اسپیت آ تو آئی ءَ ہر ایک کی زوری، اگر آئی دتان سوراں دارندا روگے ٹک کنگا، آ چو بیتیں۔ پدا ہمیشی ءَ تو گندگے کہ منی جو ہائی وے سرا جو ایکسیڈنٹ آ بھی ہمیں یک نشہ ایں، آئی ءَ ما گٹکا بھی گوشیں، آ بھی ہمشی توکا جو استنا انوالو استاں۔ تو اے سجیں چیز، اے نوجوان درتکگاں، اشانی گوما منی دست بندی ہمیش ایں، درائیں نوجوانانی گونا اے ہمے جو سوشل ورکر درتکگاں، بابا شما ہچ مئیلے، شما اے گٹکا مٹکا اے سجیں منشیات انی پچ یہ جو استاں جو کہ مارا تباہ کنگے، اشانا ما، اشانی ما گرودارا بکنیں، شما بچارے بلوچستان سبز و آباد نہ بیت، گڑا شما بگوشے۔ باز باز منت وار سر، تو وت کشت مراگش ءَ ہوار بیتے۔ من چاروکاں اقبال بلوچ صاحب نے گپ ءُ تران کنگ ءَ، آئی گوشگ ہمیش کہ منشیات کستیں چاگرد ءِ تہا یک مزنیں لعنتے، تو ہرچ نشہ یا ہرچ منشیات کہ استیں، آ گٹکا چہ بندات بی یا کرسٹل شیشہ یا تریاک و ہیروئن ءَ رو، تو درست کہ استیں چاگرد ءَ تباہ کناں یا ہما نوجوان کہ استیں تعلیم یافتہ، گریجویٹ آں، پی ایچ ڈی آں، تو آ نشہ ءِ وھدے کہ آماچ انت تو آ درستیں کاراں چہ رواں، ہچ جاگہ اشاناں قبول کنگ نہ بیت۔ بریکے زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔